تے بختاں نوں نال رلا ڳئے۔ واہ۔ میݙی آس امید دے کھڑے ہوئے پھل وت شاخ اتے مرجھا ڳئے۔ واہ۔ میں تے غربت ݙیکھ کے لڳدے سارے، میݙا چھوڑ سلام دعا ڳئے۔ واہ۔ تے بختاں تک سڄݨ وی ساتھ نبھیندن، ایہو سبق نصیر سکھا ڳئے۔ واہ جی واہ۔ ہک سوال بندے کیتا ہے کہ اس گروپ دے وچ کہ شاعری لکھݨا کیڑھی چیز ہے یا کیویں لکھی ویندی ہے، یا کوئی عمر دا تقاضا ہے یا کس طرح ہے؟ بس میݙے ذہن تے خیال آیا تے میں لفظاں چ پروئے کہ نہیں عمر تقاضا شاعری دا، حالات بݨیندے شاعر۔ نہیں عمر تقاضا شاعری دا، حالات بݨیندے شاعر ہن۔ جݙاں کہیں دی گھاٹی سنگت نوں تک کے وت لوک کریندے ویر ہن۔ واہ۔ تھی منہ دا ذائقہ کوڑا ویندے، وت ڳڑ وی لڳدے زہر ہن۔ اے سلسلہ ادݨ شروع ہوندا ہے جݙاں اپݨے بݨدے غیر ہن۔ کیا بات ہے۔ بڑا جواب ہے یار۔ بہت سوہݨا ہے، ماشاءاللہ۔ بہت اچھا۔ اڳلا فاروق صاحب ݙوہڑا ہے کہ جی۔ میݙے دل دی تختی خالی ہے، اتے لکھ چا اپݨا ناں ہے۔ واہ۔ اینوں زندگی بھر نہ صاف کریں، چس پیار دی آسی تاں ہے۔ جل کے نصیر میں نفرت دی، تیں تے پیار دی کرساں چھاں ہے۔ واہ۔ منگے جان تاں او وی حاضر ہوسی، نہ کرساں بالکل نہ ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔